ابھی ختم نبوت پر بہت ہوشیار رہنا ہے، غلامان محمد کو سدا بیزار رہنا ہے، ابھی ختم نبوت پر بہت ابو بکر پخبل وطنو زما عزت مندرونو دایو داسی عظیمہ موضوع دا چا امیر المومنین خلیفت المسلمین صدیق اکبرم دورا راواغستا علی ورطوئی مدینہ چاہتا پریدی امیر المومنین صحابہ اکرام مومنان غزا دا پارا ختم نبوت دا دفاع دا پارا مالی و جانی قربانے کولو تا تیارو لارل دا مسلمت القذاب پر خلاف باندے داسی عظیمہ مارکا عظیمہ غزوہ ہوشوا چھ پا تاریخ اسلام کی داسی شہادتنا چھ کم شہادت دا ختم نبوت پا دفاع کی پیش شوی دی پا اللہ پا ذات میں دی قسمی تمام تاریخ کتابوں نولو گو رہے دا امام بخاری کتاب المغازی اولو گو رہے بدایہ نہایہ گو رہے سیرت ابن حشام گو رہے سمر غزوات چھ دا پیغمبر پاک پا زندگی کی شوی دی پا تمام غزواتوں کی 259 صحابہ صرف پا شہادت رسیدی 259 صحابہ دا ختم نبوت دا دفاع دا پارا صرف پا یو غزوہ کی 1200 صحابہ اکرام 1200 مومنان پا شہادت رسیدل دام موتا تا 10 را گئی 4 مسلمانانوں اور 16 صدے مسلمانانوں مرزا غلام احمد قیدیان پر کٹی نن ستاد نبی پر خلاف باندے الیکٹرانکس میڈیم قبضہ کرے دا تمام ٹیلی ویژن ہم قبضہ کرے آگی دمالی قربانے ورکئی بدنی قربانے ورکئی زمان تمام راتلن کی مشارکین ہوتا اور تمام اہل الحدیثوں رونو دا درخواست دے چھتاسو پلو علاقوں تلرشے بہر یو مسجد کی با دا ختم نبوت پا موضوع باندے دا غیب و عنوان باندے دا پلو علماء پر رہنمائے کی با جلسے منعقد کرے انشاءاللہ العزیز کو بکنا سرنگی چھ منگا دلتا کی عزیری کرے دا دا چکر و سیاحت عزیری با انشاءاللہ نہیں دا بیزایا وقت ورکول بنائی دلتا با منگ خبر یادو او پاغی با انشاءاللہ العزیز عمل کو ختم نبوت دفاع رنبنے امم اہل الحدیثوں کرے دا چھ صحابہ اکرام دی او بری صغیر پاک و ہنگم دا ختم نبوت دفاع امم اہل الحدیثوں کرے دا منگ اگا دخبلو مشرانو خدماتو باندی اوبوارا ولی دائی خدماتم خاوری سر خاوری کرل ہمیں افضال ہاتھوں نن آگا خدمات چاگا علامہ احسان الہی ظہیر کرے ہو لگا شیخ محترم چے منگ مخیوے شیخ الاسلام ثناء اللہ امرت سری کرے ہو دارنگی زمانگ مختلف قائدینو کرے ہو نن آگا نم منگ نبل چا قبضہ کرلو او آگا خدمات منگ تا داپتم نشتا چے زمانگ مشرانو سمر خدمات کری قسم پا اللہ پہر وقت کی منگ کرے خونن منگ ادپاتیو آگا جلسی اغی منگ نا قبضہ کرلے عوام پنم عوام توئی چھ خدمات منگ کری دی آگا پائین پاکستان کی منگ کری سینٹ کی منگ کری اسمبلے کی منگ کری دا تصنیب پہ اعتبار منگ کری زکا چھ منگ پا دغا موضوع باندیو دی